تم تو تحفہ تلاب دیئے ترمذی شریف دی شرح چوتھی جلد اور بہت بڑے اہل حدیث عالم نے کیتی کام کرن دا کیتا عبد الرحمن مبارک پوری رحمتہ اللہ علیہ یا شمس الحق عظیم آبادی نے اونر معبود لی دو ہی کام چج دے ہوئے باقی جھگڑے لڑائی ہیں مناظرہ وچ کچھ نہیں اے دینی کام جڑا دنیا وچ تسلیم ہویا کہ واقعی یار انہاں نے انہاں دو کتاباں دی شرح دی کمال کر اون المعبود ابو داؤد اے تحفہ تلاب تو امام نے دے اندر بھی لکھا میں پڑھ دیاں کیونکہ ہن خلل بڑے پیدا ہو گئے اخوان دے حدیث ہے راہ پٹھے پی گئے یہ مذہب نہیں ہے حدیث اللہ میں دیوبندیاں دا سب یزید نو پرید لکھ دے سی ملون لکھ دے کون انہوں سید نام یزید آندا ایک بھی دیوبندی نہیں سی میرے تو زیادہ دیوبندیاں نو کون جاندا ایک ایک بزرگ جی میں پڑھی اور اہل حدیث نو جاننا ایک پٹھا کام صرف زیدنا کہ شیعہ نو چڑھونا جے تسی یہ دسی یزید نو سید نہ ایویں اپنے گھر نو اگ لاؤن لئی یزید حسین جڑا او شیعہ دا او اہل سنت دا ہے اہل حدیثاں دا ہے دیوبندیاں دا ہے او سردار ہے جنت دے جواناں دا تو یہ سمجھو 361 صفحہ چوتھی جلد اتنے بھی رسول کریم علیہ السلام دی وہ حدیث ہے متن جہد حضور نے فرمایا کہ فاطمہ میرا ٹکڑا یو دینی مادا جس شہ نے دکھ دیتا انہیں مینو دکھ دیتا و یون سے بنی مان سبا جہی شہ نو تکلیف دے گی مینو دو وہ تحت امام لکھ دے پی ہے تحریم ادا میت عبد النبی صلی اللہ علیہ وسلم بتا دی یہ تو کلیہ کی نکلیا پہ جس آدمی دے تکلیف پہنچنا رسول اللہ نو تکلیف پہنچے انہوں تکلیف دینا حرام ہے حضور نو ڈریکٹر جڑی نا تکلیف دینی ہے کجا ایسے بندے نو ہی تکلیف دینی جدنا گا رسول اللہ نو تکلیف پہنچے یہ بھی حرام ہے لین آدن نبی صلی اللہ علیہ وسلم حرام نے اتفاق کلیل ہو کثیر ہو پاوے ہوے تھوڑی یا پاوے ہوے بہتی ساری امت جان دی کہ رسول اللہ نو تکلیف پہنچانا نا آدمی کافری ہو جاتا وہ اسلام کی رہ گیا وقد جازما بین یوزی ما یوزی فاطمہ تو رسول اللہ صاف کہہ دیتا یہ بالکل پکا دلان تے لکھ لو کہ جڑی شاہ فاطمہ نو دکھ دے گی مینوں دے گی مک دی گل میں مکا گیا فکل ما وقع منو فی حق فاطمہ شاہ فتازل امام مبارک پوری فرماؤں دے ہر وہ بندہ جدے کلوں کوئی ایسا کام بھی ہو جدے حضرت فاطمہ نو دکھ پہنچا فہوا یودن نبی صلی اللہ علیہ وسلم بے شہادت حاضر الخبر صحیح وہ ایسا صحیح حدیث سے مطابق اس نے تو بھائی رسول اللہ نو دکھ حضور نو تکلیف پہنچی ہے ولا شیاد فی ادخال اللہ علیہ من قطر ولا دیا آئے مسلمان بھائی میں فرمایا یار فاطمہ نو اس تو زیادہ تسی اور دکھ کی دینا تھی جو دے ایسے دلیل قدر بچے نو چھری نہ تسی دبا کیتا حسین نو شہید کیتا اور انہیں تے بسنا کیتی ابن زیاد نے آکھا مینو یہ فائدہ کوئی نہیں ہونا مگر ابن سعد مینو ٹھنڈ تد پینی میں 10 ایسے نامراد اکٹھے کر سپائی جڑے گھوڑیاں تے سوار ہو کے اینوں لے جان اینوں لے جان اور گھوڑے دوڑا دا کے امام سر مینو کر دے یہ پنجر جڑا وہ ہڈیاں اور بوٹیاں جڑیاں میدان پھیل دے اور یہ سارا جی اگے تھوڑے سامنے پڑھیا امام ابن الحسین نے لکھا کہ انہوں ظالم نے بالکل اسی طرح ہی کیتا امام حسین علیہ السلام کے بدنے پاک کے ہر وہ کم کر دیتا ولما قتل الحسین اے سمجھ کی سوال امر امر مسال نفر اے کلمہ پڑھنے دے حال دیکھ صدی نہیں ہوئی صرف 50 سال ہوئے حضور نو قبر دیاں تے جان دے وی کون نسل نہیں پئی تے رسول اللہ دے کندھے دے سوار ہوندا حضور دے ہون چمدے سی تو عمر بن سعد نے حکم دتا گرو نو فرا کے بخیولا حیران نہ ہو بھی تہاڈے دور چ حکومت کی کر رہی ہے تو اپنے گھوڑیاں دے سوار ہوئے بہت حسین اور امام حسین دے بدن پاک نو رون دے بوٹیاں میدان پھیل گئیاں اور اسے تو تاریخ چاہوں میں جدوں پھر بیچارے نو قید کر کے عورتوں بچوں نے اتوں کی گزاریا ہور پاسے دی بھی نہیں لکھایا وچوں دی مجتاں دی لنگی لاشاں اسی طرح پیاں دفن نہیں کیتا اپنی فوج دے سارے خبیث دفن کرتے عمر بن سعد نے انہاں دی نماز جنازہ پڑھی مگر امام حسین دی نہیں پڑھی انہوں نے ساتھیاں دی نہیں پڑھی انہوں نے سر کٹ لے لاشاں بکھڑیاں رہیاں اور ہبت الدین الحسینی ٹھیک لکھیا کہ انہاں ملوناں دی نماز دی انہوں نے ضرورت بھی کی انہوں نے اللہ درود بھیج رہا سی وہ فرشتے بھیج رہے انہیں اگر نہیں پڑھی تو لئی پھر نے نماز انہوں کی نماز لا امام حسین کی سی اللہ اور وہ فرشتے انہوں نے سرات بھیج دے اس وقت حضرت زینب نے کدی موقع ملیا پڑھوں گا مدینہ شریف نے روک کیا اور آخیا رسول اللہ ویخ کس طرح تتی ریتے بغیر لباس تو تیرا بچہ پیا اور وہ ساتھی جڑے پیا سر انہوں کے نال نہیں اور کیویں جڑی خاک آ کے ہوا انہوں سے اپنی مٹی پاؤں تو انہوں کا کفن بڑھ رہا کسی غسل نہیں دیتا ہوتا ہی وہ خون آلودہ پہ اس راوی بیان کر رہا بھی ساری فوج ایک بندہ بھی نہیں رہا دشمن دوست جڑا نہیں رہا زینب دے دل حیرات تے آ کر کے چلے اتنا چھوٹا بچہ علی اصغر جڑا انہوں قبر نصیب نہیں ہے ماں کولوں دی جا رہی ہے
ਉਹਦੀ ਕਬਰ ਆਵਾਰਾ ਬਨ ਵਿੱਚ ਰਹਿ ਗਈ ਕੋਲੋਂ ਮਾਂ ਦਾ ਮਹਿਮਲ ਲੰਘਿਆ ਹਾਂ ਊਂਟ ਤੇ ਸਵਾਰ ਕੈਦ ਮਾਂ ਜਾਣ ਦੀ ਤੇ ਬੱਚਾ ਛੋੜਾ ਦੇ ਜਿਹੜਾ ਰਹਿਤੇ ਪਿਆ ਪਾਣੀ ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਹਲਕ ਚੀਜ਼ ਦਿੱਤਾ ਹਾਲਾਂਕਿ ਫੌਜ ਚੋਂ ਕਈਆਂ ਨੇ ਆਖਿਆ ਵੀ ਯਾਰ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣੀ ਆ ਉਹ ਚਲੋ ਬਾਗੀ ਹੈ ਇਹ ਬੱਚਾ 6 ਮਹੀਨੇ ਦਾ ਜਿਹੜਾ ਕਿਆ ਕਸੂਰ ਦੇ ਦਿਓ ਜਾਣਦੇ ਇਮਾਮ ਵੀ ਬਿਨਾਂ ਦੇਣਾ ਜਨਮ ਦਿਨ ਚ ਹੋ ਚੁੱਕਾ ਹੈ ਬੱਚੇ ਦਾ ਪਤਾ ਹੀ ਇਹਨੂੰ ਮਗਰ ਹੁਜਤ ਤਮਾਮ ਕਰੋ ਇਹ ਲਿਖ ਕੇ ਜਾਣਾ ਚਾਹੀਦਾ ਵੀ ਕਿਸੇ ਨੂੰ ਸ਼ੁਭਾ ਨਾ ਰਹਿ ਜਾਏ ਵੀ ਇਹ ਯਾਰ ਐਵੇਂ ਬਗਾਵਤ ਦੀ ਗੱਲ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ ਨਾ ਕੋਈ ਜਦੋਂ ਹੀ ਰਸੂਲਾਂ ਦੀ ਆਲਟ ਦੁਸ਼ਮਣ ਇਹ ਪਿਛਲੇ ਵੈਰ ਲੈ ਰਿਹਾ ਸੀ ਵੀ ਸਾਡੇ ਵੱਡੇ ਬਦਰੋਦ ਕਿਉਂ ਇਹਨਾਂ ਨਾਲ ਲੜੇ ਸੀ ਉਹ ਇਹਨਾਂ ਦੇ ਦਿਲਾਂ 'ਚ ਵੜਿਆ ਬੱਚੇ ਨੂੰ ਲਿਜਾ ਕੇ ਆਖਿਆ ਤੇ ਉੱਥੇ ਫਿਰ ਜਿਤਨਾ ਲਿਖਿਆ ਮੇਰਾ ਨਹੀਂ ਸੀ ਵੀ ਫੌਜ ਕਈ ਬੋਲੇ ਹੈਂ ਪੋਤਾ ਅਲੀ ਕਾ ਤੁਮ ਸੇ ਤਲਬ ਗਾਰ ਆਬ ਹੈ ਦੇ ਦਿਓ ਕਿਸ ਮੈਂ ਨਾਮ ਵਰੀ ਹੈ ਸਵਾਬ ਵਿੱਚੋਂ ਹੀ ਬੋਲੇ ਵੀ ਇਹਨੂੰ ਯਾਰ ਪਾਣੀ ਦੇ ਦਿਓ ਕੋਈ ਕਿਆਮਤ ਤੱਕ ਗੱਲ 'ਚ ਰਹਿ ਜਾਵੇ ਬੱਚੇ ਨੂੰ ਦਿੱਤਾ ਉਸੇ ਫਿਰ ਉਮਰ ਬਿਨ ਸਾਧ ਨੇ ਆਖਿਆ ਕਿਉਂ ਲੰਮਾ ਕਰਦੇ ਜੇ ਕੰਮ ਜ਼ਾਲਮ ਨੇ ਤੀਰ ਮਾਰਿਆ ਇਮਾਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਬਾਜ਼ੂ ਚੀਰਿਆ ਬੱਚੇ ਦੇ ਗਲੇ 'ਚੋਂ ਦੀ ਲੰਘ ਗਿਆ ਆਪ ਨੇ ਅਸਮਾਨ ਨੂੰ ਉਠਾ ਕੇ ਆਖਿਆ ਕਹਿ ਅੱਲਾ ਅਗਰ ਤੂੰ ਆਪਣੇ ਰਸੂਲ ਦੀ ਆਲ ਨਾਲ ਇਸ ਚੀਜ਼ 'ਤੇ ਰਾਜ਼ੀ ਹਾਂ ਤਾਂ ਅਸੀਂ ਤੇਰੇ ਫੈਸਲੇ 'ਤੇ ਖੁਸ਼ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਗਿਲਾ ਨਹੀਂ ਅਸੀਂ ਤੇਰੀ ਕਦਾ 'ਤੇ ਰਾਜ਼ੀ ਹਾਂ ਜੋ ਤੂੰ ਚਾਹੁੰਦਾ ਸੀ ਉਹੀ ਚਾਹੁੰਦੇ ਅਸੀਂ ਕਿਉਂ ਨਾਰਾਜ਼ ਹੋਣਾ ਮਗਰ ਵੇਖ ਲਾ ਕਿ ਤੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਔਲਾਦ ਨਾਲ ਲੋਕ ਕਰ ਕੀ ਲੈ ਬੱਚਿਆਂ ਤੱਕ ਨਹੀਂ ਰਹਿਮ ਕੀਤਾ ਉਸੇ ਇਮਾਮ ਲਿਖਦਾ ਹੈ ਮੁਬਾਰਕਪੁਰੀ ਵਰਾ ਸ਼ਾਇਦ ਫੀਦ ਕਰ ਲਦਾ ਲਿਹਾ ਮਨ ਮਨ ਕਤਲੇ ਵਰਾ ਪਿਆ ਬੀਬੀ ਫਾਤਮਾ ਰਜ਼ੀਅੱਲਾਹ ਨੂੰ ਹੋਰ ਦੁੱਖ ਦੇਣਾ ਇਹ ਤੋਂ ਵੱਡਾ ਕੀ ਹੋ ਸਕਦਾ ਕਿ ਲੋਕਾਂ ਨੇ ਉਹਦੇ ਪਿਆਰੇ ਬੇਟੇ ਨੂੰ ਜ਼ੁਲਮ ਨਾ ਕਤਲ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈਂ ਵਲੇ ਹਾਦਾ ਔਰ ਫਬਰੇ ਸਿਕਰਾਏ ਮਾਜਰਤ ਮਨ ਤਾਤਾ ਦਾਲਿਕ ਬਿਲਕੁਬਤ ਫਿਰ ਦੁਨੀਆ ਵਲਾ ਅਜ਼ਾਬ ਆਖਰਤ ਦਾ ਸ਼ੱਤ ਇਹ ਦੇ ਦਿਓ ਇਹਨਾਂ ਨੂੰ ਲਿਖ ਲੈ ਕਲੇ ਨੂੰ ਫਰਮਾਇਆ ਫਿਰ ਕਿਤਾਬਾਂ ਫੋੜ ਕੇ ਵੇਖ ਕੇ ਉਹਨਾਂ ਦਾ ਕੀ ਅਸਰ ਹੋਇਆ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਕੰਮ ਕੀਤਾ ਸੀ ਘੋੜੇ ਦੌੜਾਏ ਸਿਰ ਕੱਟੇ ਪਾਣੀ ਬੰਦ ਉਹ ਦੁਨੀਆਂ 'ਚੋਂ ਆਰਾਮ ਨਾਲ ਲੰਘਿਆ ਆਉਂਦਾ ਨਹੀਂ ਇਸਤਿਕਰਾਰ ਜਦੋਂ ਹੋਇਆ ਇੱਕ ਇੱਕ ਦੇ ਹਾਲਾਤ ਮਾਲੂਮ ਕੀਤੇ ਗਏ ਪੜ੍ਹੇ ਗਏ ਅਤੇ ਸਾਰਾ ਪਤਾ ਚੱਲ ਗਿਆ ਮਾ ਜਲਾ ਤੂੰ ਮੰਨਤਾ ਤਦਾਰ ਬਿਲਕੁਲ ਬਸ ਦੁਨੀਆ ਇਸੇ ਦੁਨੀਆਂ 'ਚ ਹੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਬਹੁਤ ਜਲਦ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਲਾਹ ਦਿੱਤੀ ਬਹੁਤ ਬੁਰੇ ਹਾਲ ਨਾ ਮਰੇ ਕੋਈ ਆਪਣੀ ਮੌਤ ਨਹੀਂ ਮਰਿਆ ਬਿਲਕੁਲ ਕੁੱਤੇ ਦੀ ਮੌਤ ਮਰਿਆ ਕਿਸੇ ਦੇ ਹੱਥ ਪੈਰ ਵੱਢੇ ਗਿਆ ਕਿਸੇ ਨੂੰ ਅੱਗ ਜਲਾਇਆ ਗਿਆ ਕਿਸੇ ਦੀ ਲਾਸ਼ ਸਾੜਤੀ ਅਤੇ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਕਾਬੂ ਆਏ ਉਹਨਾਂ ਦੇ ਘਰ ਪੈ ਗਏ ਅਤੇ ਇਮਾਮ ਇਬਨ ਕਸੀਰ ਔਰ ਖੁਦ ਇਬਨ ਤੈਮੀਆ ਦਾ ਕਿ ਇਹਦੇ 'ਚ ਕੋਈ ਸ਼ੱਕ ਨਹੀਂ ਕਿਉਂਕਿ ਉਹਨਾਂ ਨੇ ਜ਼ੁਲਮ ਅਜ਼ੀਮ ਕੀਤਾ ਸੀ ਇਸ ਤੋਂ ਕੋਈ ਮਜਨੂਨ ਔਰ ਪਾਗਲ ਹੋ ਕੇ ਮਰਿਆ ਕਿਸੇ ਨੂੰ ਕੋਈ ਬਿਮਾਰੀ ਲੱਗੀ ਦੁਨੀਆਂ 'ਚ ਕੋਈ ਅਮਨ ਨਹੀਂ ਹੈ ਇਮਾਮ ਮੁਬਾਰਕ ਫਰਮਾਏ ਕਿਤਾਬਾਂ ਖੋਲ ਫੋੜ ਲਓ ਉਹਨਾਂ 'ਚ ਇੱਕ ਇੱਕ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਸੀ ਉਹਨੂੰ ਦੁਨੀਆਂ 'ਚ ਸਜ਼ਾ ਮਿਲੀ ਵਲਾ ਅਜ਼ਾਬ ਔਰ ਆਖਰਤ ਦਾ ਸ਼ੱਕ ਅਤੇ ਜਿਹੜਾ ਕਿਆਮਤ ਦਾ ਅਜ਼ਾਬ ਆਉਣ ਨਾਲ ਉਹ ਇਹ ਤੋਂ ਵੀ ਜ਼ਿਆਦਾ ਸਖਤ ਹੈ ਉਹ ਅੱਗੇ ਜਿਹੜਾ ਉਹਨਾਂ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰ ਰਿਹਾ ਨਾ ਇਸ ਤੋਂ ਬੜਾ ਮਗਰ ਇਸ ਦੁਨੀਆਂ 'ਚ ਜੋ ਉਹਨਾਂ ਨੇ ਕੀਤਾ ਬਦਲਾ ਉਹਦਾ ਵੀ ਮਿਲਿਆ ਹੁਣ ਫਾਤਮਾ ਕੌਣ ਹੈ